आपका अपना पसंदीदा 5 टाइम वेब चैनल। جي ناظرين اسين هينئر پنهنجي تمام پياري محترم جگر جلال صاحب سان گڏ موجود آهيون ۽ سائين کان اهو پڇنداسين ته سائين هڪڙو گهر ڏانهن جڏهن ماڻهو لاگ سکڻ آهي ته ان کي اجازت هوندي آهي سک وڃي ۽ هڪڙن کي اجازت نه هوندي آهي ته توهان جي ڪنڊيشن ڪيئن هئي اجازت هئي يا نه هئي؟ اصل ڳالهه اها ته بابو سائين مان پنهنجي برادري جو بابو سائين منهنجو چڱو مڙس به آ. ڇو ته سڀ ڪنهن جا پنهنجا هڪڙا قبيلا آهن جيئن مان پنهنجو قبيلو آ چانڊين جو ته ان جو اسان جي پنهنجي برادري جو بابو هڪڙو چڱو مڙس به آ ۽ مان ان جو پٽ هوس ته پنهنجي برادري وارا اعتراض ڪيو ته بابا توکي ڪهڙي بک آ جو تون پنهنجي پٽ کي ڳائڻو ڪيو آ. پوء هن بابي سائين به پهريون ته اجازت مون کي نه پيو ڏئي ڳائڻ جي ته ڪو تون ڳاء جا ڇا ڪر پر پوء هڪڙو عشق جيڪو آ نه اهو منزلون پار ڪرائيندو عشق ئي آ. پوء ايلاز منٿون الله ايلاز ڪرائي پوء بابي سائين به اجازت ڏني پوء جڏهن اڳتي هلياسي تنهن مهل معنيٰ پي ٽي وي جو دور هوندو هيو پوء مان هڪڙو پي ٽي وي تي پروگرام جو ڪيو ته اها معنيٰ پي ٽي وي هڪڙو فنڪار جي لاء وڏو اعزاز هو تمام پوء ان ۾ الحمد الله اهو سڀن جو مٽن مائٽن ٻڌو ته هو خوش ٿيا ته هاڻي ته الحمد الله هاڻي ته وري مائٽ مٽ سڀ خوش آهن تمام هاڻي ته وري معنيٰ جي بيحد خوش هجن. هاڻ ته ڊاڙ هڻي چوندا آهن ته بابا جگر جلال اسان جو آ پنهنجو، معنيٰ اها الله جي ڪرم نوازي آ پنتن پاڪ جي مهرباني. جي ناظرين اچو ته محترم جگر جلال صاحب جو هڪڙو اڃا سٺو ڪلام ٻڌون ٿا. محبوب چيو وڃ ملڪ ڇڏي، محبوب چيو وڃ ملڪ ڇڏي، ان تي به ڪيم جي بسم الله. چيائين وري نه اچجان مون ڏي، ان تي به ڪيم جي بسم الله. چيائين دل تان لاهي ڇڏ مون کي، ان تي به ڪيم جي بسم الله. جڏان چيائين او نه قاصر ياد ڪجان، چئي ڪو نه سگهيس جي بسم الله. ڇو ته پنهنجا سڄڻ. ڪنهن کي به جي ڇڏي ٿا وڃن ته ان جون يادگيريون اهي جايون جڏهن اهو درويش عاشق ڏسي ٿو ته اتي اها يادگيري اچي وڃي ٿي. او تون جو ڇڏي وئين جاني اڙا منهنجا هر هر نيڻ رنا. او تون جو ڇڏي وئين سانولڙا منهنجا هر هر نيڻ رنا. هر هر نيڻ رنا تو لئه منهنجا ڳوٺ جا وڻ به رنا دم الهي الا. او تون جو ڇڏي وئين سانولڙا منهنجا هر هر نيڻ رنا. تون جو ڇڏي وئين جانيئڙا منهنجا هر هر نيڻ رنا. هر هر نيڻ رنا تو لئه منهنجا ڳوٺ جا وڻ به رنا دم الهي الا. او تون جو ڇڏي وئين سانولڙا منهنجا هر هر نيڻ رنا. مون کي ته تو تي ناز هو تو ڪيئن ڏک ڏنا. مون کي ته تو تي ناز هو تو ڪيئن ڏک ڏنا. دم الهي الا. او تون جو ڇڏي وئين جانيئڙا منهنجا هر هر نيڻ رنا. او تون جو ڇڏي وئين سانولڙا منهنجا هر هر نيڻ رنا. هر هر نيڻ رنا تو لئه منهنجا ڳوٺ جا وڻ به رنا. دم الهي الا. او تون جو ڇڏي وئين سانولڙا منهنجا هر هر نيڻ رنا. ته سائين توهان سان زندگيء ۾ هڪڙو وڏو واقعو پيش آيو ۽ ڌاڙيل توهان کي کڻي ويا ته توهان اهي ڏکيا ڏينهن به ڏٺا، توهان جي پوين به، امڙ به، ادين به، پنهنجي نان جي فيمليء به ڏکيا ڏينهن ڏٺا، ڇو جو پنهنجن جو وڇوڙو ڏاڍو ڏکيو هوندو آهي، توهان سان ٿيو آهي، توهان سان گذريو آهي، توهان ئي ڄاڻيندا هوندؤ، ٻئي کي شايد ايڏو ايترو احساس نه هجي ته ان گهڙين ۾ جيڪو توهان سان ڪيفيت ٿي گذري ته ان جي لاء اسان جي ناظرين سان توهان شيئر ڪندؤ ته اهي ڏينهن توهان لاء ڪيڏا ڏکيا هيا. بلڪل اهي ته ڏينهن هڪڙا وسرڻ جهڙا ناهن، ڇو ته زندگي ۾ اهو هڪڙو پهريون تمام وڏو واقعو هو جيڪو اسان سان ٿيو. پوء ان ۾ ڏسو نه ته چوندا آهن ته هنڌ اهو سڙي جاٿي باهه ٻري ته منهنجي گهر وارا، منهنجا جيڪي به فيملي اهي ته پريشان هيا پر اسان جا جيڪي دوست سنڌ جا فنڪار هيا، منهنجا پرستدار هيا، منهنجا دوست پر سڄي سنڌ معنيٰ اها توهان هر شيء اها ته سڀن دوستن ڏٺي هوندي ته ڪنهن به وسئون نه گهٽايو اها سڀن دوستن جي ۽ جيڪي به فنڪار هيا، اداڪار هيا معنيٰ جيڪي به ٽوٽل هيا. ته انهن سڀن جي مون تي مهرباني آ جو مون کي سان ايڏو هنن محبت ۽ مون سان ايڏو ماڻهن جو پيار آ ۽ اهو مان سمجهان پيو ته اهو مالڪ مولا جي ڪرم نوازي آ پنتن پاڪ جي ڇو ته جنهن جا ڀلا دوست هن ته اهو ڪڏهن به ڏکيو ڏينهن نه ڏسندو آ باقي زندگي آ هڪڙا زندگي جا موڙ هن ڪڏهن ڀري آ ته ڪڏهن ڀاڪر آ اها به نصيب ۾ هڪڙي شيء لکيل هئي. جيڪا مولا پنتن پاڪ اسان تي معاف ڪئي ۽ خير پردي سان پنهنجي وري اچي سنگت سان پنهنجي ٻچڙن سان اچي ملياسين. اچو ته ناظرين محترم جگر جلال صاحب جو هڪڙو اڃا سٺو گيت ٻڌون ٿا. صدق ٿيوان تيڏ مسڪڻ تون تيڏا کل الاوڻ هڪ پاسي. صدق ٿيوان تيڏي مسڪڻ تون، تيڏا کل الاوڻ هڪ پاسي. او تيڏي گهر the ٻاروين تار حويلي، جٿون جھاتي پاوڻ هڪ پاسي. تيڏي گهر the ٻاروين تار حويلي. جتون جھاتي پاوڻ هڪ پاسي، غلام فريدا مين مسڪين ڪون قيد ڪتي، تيڏا ظلم ڪماوڻ هڪ پاسي. او اک ڇنڀ the وچ نين لڙاڪي، او ڌڙا ڪر دل چا گيا، ديدا واليا مار دناليا، ڦاڙ جگر ڦٿڪا گيا، او ديدا واليا مار دناليا، ڦاڙ جگر ڦٿڪا گيا، اک شنڀ the وچ نين لڙاڪي. اک سنڀ the وچ نين لڙا ڪي، ڌڙا ڪر دل چا گيا، ديدا واليا مار دناليا، ڦاڙ جگر ڦٿڪا گيا، او ديدا واليا مار دناليا، ڦاڙ جگر ڦٿڪا گيا. او نازڪ نازڪ لال گلابي چپڙي ڏونهين چول ڪي. او نازڪ نازڪ لال گلابي چپڙي ڏونهين چول ڪي. او مار محبت والا منتر. مار محبت والا منتر جيوت جادو لا گيا، ديد واليا مار دناليا، ڦاڙ جگر ڦٿڪا گيا. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.